Alors maintenant, on va voir le mode de transport des particules dans un courant. طريقة ديال النقل ديال العناصر الحداثية هذوك لي زيليمون ديتريتيك ou bien هذوك الجزيئات في واحد التيار بطبيعة الحال تيار مائي dans un courant. Alors le document 5, la vitesse du courant d'eau augmente du fond vers la surface, ce qui constitue un gradient de vitesse. Donc un gradient de vitesse, ça veut dire que la vitesse, donc il va varier, غادي تغير من l'amont vers l'aval. Le dessin ci-contre présente les différentes modalités de transport des sédiments par un courant d'eau. Alors, dans le dessin هذا غنشوفوا les différentes modalités de transport des sédiments. يعني الاشكال والطريقه ديال النقل ديال هاد les sédiments هادو ولا ديال هاد الرواسب. La question c'est, en exploitant les données de ce document, d'écrire les différents modes de transport des sédiments par les courants d'eau. Alors, une description aux différents modes de transport des sédiments par les courants d'eau. الطريقة ولا الطرق ديال التنقل ديال الرواسب على مستوى التيار المائي. Voilà le courant ou bien le sens du courant. هذا الاتجاه هذا هنا عندنا le sens du courant. Vous observez bien que on a quatre modalités de transport, soit par glissement إزاحة انزلاق, ou bien par saltation قفز طيارات او ما يسمى بطيارات القفزيه. دونك القفز كتبقى هذيك لا بارتيكول كتنقز, دونك كتكون هنا كتنقز لهنا لهنا, دونك باغ سالطاسيون او بيان باغ رولمون, انها كتبقى غاديه وكتكركب كما تنقولوا غاديه وكدار داك التدحرج ديالها ولا غاديه وكتكركب, دونك سي باغ رولمون. Et enfin par suspension. Par suspension هو على شكل عالق. لا سسبونسيون هو داك العالق, وهنا بطبيعه الحال اللي فرض لنا او اللي فرض علينا هاد لي ديفيرون تيب دو موداليتي دو ترونسبور دي سيديمون هو لا دونسيتي ديالهم. دونك لا دونسيتي وحتى لو بوا ديالهم. الوغ لو بوا اي لا دونسيتي علاش؟ لان قد ما كانت لا بارتيكول عندها لا دونسيتي كبيره, قد ما كانت لو بوا ديالها كبير, قد ما غتهبط فيغ لو فون. دونك غتهبط فيغ لو فون, غتهبط للعمق, وغدير اما غليسمون اما سالطاسيون اما غولمون. وهنا بطبيعه الحال ça va réussir selon la densité et le poids de la particule. Par contre, il y a des particules qui sont fines, de petite taille, par exemple le cas de l'aimant, l'argile, ainsi de suite. يعني الطين parfois الطمي, l'argile ou bien silt. هنا تدار لا سسبونسيون حيت تيبان لينا في الماء, ملي تيكون الماء تيبان لينا بان باغ اكزومبل بحال ملي تيكون جاي واحد الواد, فاش تيكون جاي واحد الواد راه كاينين اللي لتحت دي بارتيكول لتحت, اما كيديروا غليسمون سالطاسيون ولا غولمون, ولكن تيبان لينا داك الماء اللي كنقولوا حنا الماء المخوض شنو فيه؟ فيه دي بارتيكول اون سسبونسيون اللي تيكونوا دو بتيت تاي. دونك dans les cours d'eau, les mouvements des sédiments sont variables. يعني الحركيات ديال هذوك الرواسب فهي متغيرة dans le temps et dans l'espace, زمنيا et même زمنيا ومكانيا. Pour un même écoulement liquide, ces mouvements dépendent de la taille et de la densité des particules. Donc هنا في واحد liquide, un courant d'eau, هاد لي موفمون بطبيعة الحال كما تكلمنا عليهم قلنا il dépend, هي متعلقة باش متعلقة بلا طاي اي لا دونسيتي, بالحجم او القد وبالكثافة ديال هذوك لي بارتيكول ولا ديال هذوك الجزيئات. دونك plusieurs modes de transport ont été observés. plusieurs modes, بزاف ديال الطرق ديال النقل كنلاحظوها. Et on commence par le transport par suspension. داك النقل على شكل يعني عالق. La charge en suspension est constituée par des matériaux dont la taille et la densité leur permettent, dans des conditions d'écoulement déterminées, de se déplacer sans toucher le fond du lit. هنا هاد العناصر هادو اللي كيديروا باغ سسبونسيون لا طاي ديالهم صغيره, لا دونسيتي ديالهم صغيره, سو كي لور بيرميت باش انهم يتنقلوا بلا ما يهبطوا للقاع, بلا ما يهبطوا لا بروفوندور. دونك لو فون ديالي بمعنى القعر ديال داك المجرى المائي. Le transport en suspension est en général constitué de matériaux fins. Donc هنا
الرواسب المنقولة هي نورمالمون تيكونوا فيها دي ماتيريو فان، عناصر اللي هي حثاثية دقيقة جدا بحال الأرجيل، الطين، دي كولويد، داك الغرويات بالعربية. لي كولويد هما داك الطين مخلط مع الماء، اي كيلكو فوا دو ليمون. بعض الحالات كنلقاو الليمون اللي هو الطمي، لان الديامتر ديال الليمون راه ريت ان بو بلو سوبيريور او ديامتر ديال لارجيل. عاد تنجو لا دوزيام موداليتي او بيان دوزيام تيب دو موداليتي، هما ترونسبور سير لو فون. دونك اللي تيكونوا في لو فون بطبيعة الحال بويسكيل سون bien, se trouve au niveau du fond, ça veut dire que leur taille est élevée et même leur densité est élevée. Alors la charge de fond est formée de matériaux trop grossiers pour être mis en suspension à cause de leur densité et de la vitesse des courants. Ces particules glissent, à part glissement, roulent ou se déplacent par saltation. Donc, imma glissement, imma par saltation. Donc, هنا شنو قلنا؟ دونك قلنا glissement و translation saltation. هنا عندنا ثلاثة ديال لي موداليتي في لو فون. Transport par bande، دونك suite à des chocs successifs sur le fond du شونال. هذوك الثلاثة الآخرين راه بطبيعة الحال تيكونوا في لو فون ديال هذاك لو شونال ولا ديال هذاك لا ريفيير.